امروز تحت ریاست پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت رئیس شورای نزد پرزیدنت جمهوری تاجیکستان اوید بر رشد اقتصادی رقمی محترم امامعلی رحمان جلسه یکم شورا برگزار گردید. در کار جلسه اعضای شورا و راهبران و نمایندگان وزارت و اداره‌های داخلدار اشتراک نمودند. در جلسه مسائل وابسته به سمت‌های افضلیت‌ناک و تدبیرهای عملی سازی برنامه میانه مهلتی رشد اقتصادی رقمی در جمهوری تاجیکستان برای سال‌های 2026-2030 اینچنین پیشنهاد مسئله رقمی کنانی پوره خدمت رسانی‌های دولتی و همگیری مخزن‌های معلومات مورد بررسی قرار گرفتند. سرور دولت ابراز داشتند که رقمی کنانی باید پیش از همه به بهتر گردیدن زندگی مردم، صرفه وقت شهروندان و صاحبکاران، کم شدن خراجات علاوه‌ای، شفافیت اداره‌کنی و افزایش رقابت‌ناکی اقتصادی ملی خدمت نماید. ضمن محکمه تاکید گردید که هر یک پیشنهاد مربوط به رقمی کنانی باید به نتیجه مشخص، مهلت اجرا، منبع مبلغ‌گذاری و مسئولیت راهبران پیوست کرده شود. برای سال‌های 2027-2030 هدف‌های سالانه و نتیجه نهایی معین گردیده از تهیه چاره‌بینی‌های تکراری و مبلغ‌گذاری لایحه‌های بی اساس پیشگیری کرده شود. تاکید گردید که راهبران برای همگیری نظام‌ها، صفت معلومات، ساده‌گردانی خدمت‌رسانی‌ها، استفاده ثمره‌ناک مبلغ و نتیجه‌های واقعی لایحه‌های رقمی مسئولیت شخصی دارند. امروز در شهر مسکو جلسه کاری کمیته بین دولتی اویاسیونی برگزار گردید که در آن دیرکتور اگنتی اویاسیون گراجانی نزد حکومت جمهوری تاجیکستان حبیب الله نظرزاده اشتراک نمود. در جلسه مسائل مهم ساحه اویاسیون گراجانی از جمله کشودن خطرهای نوی هوایی بین جمهوری تاجیکستان و کشورهای اتحادیه دولت‌های مستقل بررسی کردید. باید گفت که از 1 ژانویه سال 2026 جمهوری تاجیکستان با اجرای وظیفه رئیسی شورا اوید به اویاسیون و استفاده فضای هوایی اتحادیه دولت‌های مستقل شروع نمود. تازه و آزاده نگاه داشتن کوچه و محل و محیط زیست وظیفه هر یک شهروند مملکت به حساب می رود. با این مقصد همه روزه از جانب مسئولین کوچه و خیابان‌ها و گلگشت و میدان‌های حدود شهر دوشنبه تازه و آزاده کرده می شود. اما متاسفانه بعضی از ساکنان و مهمانان پایتخت هنگام سیر و گشت در باغ و گلگشت ها پرتوهای خود را در راهرو و روی گل‌های شنونیده شده می پرتویند که این حالت به محیط و اکولوژی شهر تاثیر منفی خود را می رساند. در این خصوص همکارمان مجیدین سیف‌الدین گزارش می دهد. تازه و آزاده نگاه داشتن محیط زیست یکی از رسالت اساسی انسانی محسوب یافته مدنیت شخص را معین می کند. یکی از شرط‌های مهم زندگی سالم و جامعه آباد این تازه و آزاده نگاه داشتن محیط زیست به شمار می‌رود. محیط اطراف ما انعکاسگر مناسبت انسان با طبیعت و فرهنگ اوست. سرریاست حفظ محیط زیست در شهر دوشنبه همچنین یک مقامات نظارتی در سمت عملی شوی قانون‌گذاری‌های حفظ محیط زیست در شهر دوشنبه فعالیت خود را جانماغ نموده برای تازه و آزاده نگاه داشتن شهر دوشنبه کارهای نظارت را روز تا روز پرزور نموده شده است. هر قدر که با تازگی و آبادی محیط زیست مسئولیت شناسانه مناسبت کنیم همان قدر برای خود و دیگران شرایط خوبی زندگی فراهم می‌سازیم. ساکنان مرحمت بیان تماشا کنن، سیر کنن. خب برای تازگی را رعایت کردن در کار برای که مثال ما مهنت میکنیم درختها را نگاه بین میکنیم درختها را نشکنن، مثال کودکاشون هم احتیاط کنن باید نکنن همه جای همین باید که میخرن مثال نپرتون هر طرف قطعی پرتو هست در قطعی پرتو روند. متاسفانه هنوز هم حالت‌هایی به نظر می‌رسند که برخی از شهروندان پرتوها را در جای‌های نامعین پرتافته به تازگی کوچه و محله و دیگر جای‌های جمعیتی بی‌اعتنایی می‌کنند که این به سلامتی انسان و حالت اکولوژی نیز تأثیر منفی می‌رساند. خواهش می‌کنم که در این باغ وقتی سیر و گشت می‌کنم در معنی مسئولانی که در زمین آنها را التماس می‌کنم در قطعه پرتوگاه پرتوند. درخت رو نگاه کنم بعد با بالای زمین گزان نگردم پایمال نکنم گلخوار رو نشکنم از همین ساکنان همین خواهش دارم. در نهایت تازگی و حفظ محیط زیست وظیفه تنها یک نهاد یا گروهی علاهیده نیست بلکه مسئولیت هر یک شهروند میباشد. اگر هر یکی ما در این سمت مسئولیت شناس باشیم میتوانیم محیط سالم، زیبا و آباد را برای امروز و نسل‌های آینده نگاه داریم.
пахта яке аз зироатҳои муҳими кишоварзӣ дар рушди иқтисодиёти вилояти хатлон нақши назаррас дошта, ҳар сол бо фарорасидани мавсими ҷамъоварӣ саҳроҳо ба майдони меҳнати пурҷӯшу хурӯши деҳқонон табдил меёбанд. идомаи мавзӯъ дар пешниҳоди ҳамкорамон Манучер Ҳасанов. кишоварзони шаҳру ноҳияҳои минтақаи бохтар, ки аз оғози фасли баҳор то ин вақт барои парвариш ва нигоҳубини пахта заҳмат кашиданд, ба ҷамъоварӣ ҳосил оғоз намуда, талош доранд онро дар муҳлатҳои муайян ва бо сифати баланд ҷамъоварӣ намоянд. ҷамъоварии пахта аввалин шуда дар институти зироаткории вилояти Хатлон оғоз гардид. иттилоъ дода шуд, ки имсол олимону кишоварзони филиали мазкур дар масоҳати 93 гектар пахта киш намуда буданд. ғӯзаҳои шукуфону сафедгашта гувоҳ аз фаровонии ҳосил медиҳад. дар майдони 10 гектар кишти пахтаи зери плёнка гузарондем, ки ин кишт 28 марти соли 2026 киш шудагӣ аст, ки мана ҳозир дар ҷараёни чиниши пахтаем, ки пахта қариб 80% пухта расидааст. ин нави ватани худамон нави Тоҷикистон мебошад, ки пахта 80% пахта шукуфта, мана имрӯз ба чиниши пахта шурӯъ мекунем. масъулини вилояти Хатлон зимни суҳбат бо олимон ва кишоварзон ба масъалаи истифодаи самараноки замин, риояи қатъии қоидаҳои агротехникӣ, нигоҳубини дурусти кишзор ва ташкили саривақтии корҳои ҷамъоварии ҳосил таваҷҷӯҳ зоҳир намуданд. пахтакорони шаҳри бохтар мақсад гузоштанд, ки аз майдони 200 гектар 500 тонна ҳосил ҷамъоварӣ намоянд. кишоварзони шаҳри бохтар дар майдони 511 гектар зироатҳои кишоварзӣ киш карданд, ки аз он була дар майдони 200 гектар пахта, ки аз он 50 гектар зери плёнка мебошад. солҳои охир таваҷҷӯҳ ба кишти зери плёнка бештар гардидааст. имсол дар вилояти Хатлон дар масоҳати 32200 гектар усули зери плёнка ба роҳ монда шуд, ки ҳосили он рӯзҳои наздик ҷамъ